گلیں چاروکاں، مرچی ما پدا اتکگیں ہما جاگہ پکنک ءَ، و مرچی کہ مئے گروپ ءَ گونیں پکنک ءَ گشندہ واجہ برکت بل والا ایں کہ تعارف ءِ محتاج نہ ایں۔ برکت بل والا یعنی وھدی زمانگ ءَ چہ مئے ہمراہداری ءَ کنگا ایں۔ آ زمانگ ءَ ما کسان بوتگیں، واجہ ءِ ما آواز اشکتا، ماشاءاللہ مرچی ہما وڑا مرچی مئے پکنک ءَ ساڑا ہمدا موجود ایں۔ و ما واجہ جست پرس یک دو کنیں۔ واجہ ما اشکتگا کہ شروع شروع ءَ تو وتی کہ اے پڑ ءَ اتکگے، وتی گانا بجانے ترا حب واہگ بوتا، تو ہما جنینی آواز ءَ گانا کشتا، تا اے بابت ءَ مارا سرپدی بدے، راستے یا دروگے؟ راستے واجہ اے گپ۔ اے گپ اے ڈول ایں کہ ما کسان تاں گڑا ما ہر وہدا چو جنگل ءَ پس چارینتا، کہیر برتا، کہیران برگا گڑا ما زہیریگ جتا، بارگیں گٹ سرا سوتان جتا، یعنی زہیریگ ہم جتا۔ گڑا دیر و دیرا منا استاد سبزلا جست کو کہ تو شریں اے گٹا، بارگیں گٹا چے سوت جنے؟ من گو واجہ بارگیں گٹ وشتریں، صاف تریں۔ گوشی وشتر نہیں۔ ہمے آواز بجن کہ تو ہبر کنے، ہمے ہبر آواز چا سوت بجن۔ من گوشت چہ مقصد چی؟ گوشی مقصد چی، تو کورگانا شتگے، سالوں کورگانا برتگے؟ من گو ہو، من دیتا شتگا۔ شریں کورگانا گڑا تفنگ جنگی و تیر جنگی بیتا نہ بیتا؟ من گو بیتا۔ تفنگ چطوریں تفنگ بیتگا؟ من گو بلے تفنگ گرکیں تفنگ ہم بیتگا۔ و ٹوٹو بیتگا، گوشی گڑا ٹوٹو ءَ چتو کتا؟ من گو ٹوٹو کتا ٹش۔ گڑا گرکی ءَ چتو کتا؟ من گو گرکی ءَ کتا گڑم۔ ما ایشا کہ اے گپ جا من دست گپت، من گو استاد من معاف کن۔ گوشی آئی حلمہ وشتریں مزتریں گٹا، حلمہ ما بارگیں گٹا را حلمہ مانے۔ گڑا ما ہما روچی وتی ما بارگیں گٹ یلو کو، ہمے ڈالیں گٹ سرا سوت جا۔ اے وجہ چا۔ واجہ تو اے پڑا کہ اتکگے، تئی چچو کیسٹ وھدے زمانگ کہ ہمے ریڈیو کیسٹ، تو چچو تو انگت تک مارکیٹ اتکا چو ترا یاد بنت؟ گپ شی کہ منی کیسٹ آرو لمبری کیسٹ کمو کن، بلے تو ریلے پر کتا، آیا ریلے پر کتا، ہمے ریل ہم شتگا اودا بہا بیتگا۔ گڑا 500 چہ برزیں می لمبر یعنی۔ اچھا، 500 برز۔ برزیں، ہمے ریلے چہ لمبر باز چڑھتگا۔ چچو سال بی تقریباً تو اے پڑا اتکگے؟ سال منا کم چہ کم، کم چہ کم 49 سال، 48 سال بی کہ ما یعنی اے پڑا اتکگاں۔ بنگیج منی بنگیج ءَ۔ اچھا، اے پڑے توکا استاد تئی ہستیں، تو چو واجہ سبزل نام گپتگا کہ منا سر سوج کتا، دگہ چیز منی ہستیں کہ استاد اے ترا سر سوج کتا اے پڑے بابتا؟ گپ شے کہ سر سوج ما گو اوشاں کسی ءَ منا کتا بغیر کہ استاد سبزل ہمے یکیں گپ منا گوشتا، او دگہ استاد منا سر سوج کسا نہ کتا۔ او استاد منی واجہیں پت بیتا یا قلم جتا، من یک نل قلمی جتا، گڑا من زہری جتا۔ منا وہاں چو شوق بیتا، گوں سروزیا، گوں ڈھولیا، چیزیا من جتا داں کہ ہمے ڈولا، یعنی سوج سر دیں تو منا کسا نہ کتا۔ اے جا انوگیں گلکار کایاں آیاں وتی ہما کاپی گونا۔ ہو، ہو۔ دوستا ہما کاپی توکا چارن تو وانا۔ ہو۔ ترا درو وتی دل یاد انوگیں دورے ہم ہمے حساب ہرچ گانا چیزی ہستیں ترا دل یاد ہیں۔ منا وجہ دل یاد کہ میں ہمتا، میں استاد سبزل ہما مامور رکھ بیتا۔ پیسرا دگہ نکتہ چینی و چیزے نہ بیتا، تو ہر رنگے گپے گوشتا ترا میاریگ نہ بیتا کہ ترا مارا تعلیمی نہ بیتا۔ نی ہمے ڈولیا یعنی ما وتی وقت گوازینتا۔ شمار اے دلبڈی اول خدا شما مارا داتا کمو ما۔ اے وجہ پیسرا شما کہ محفل آتکگے، عشاء بانگ بوتا، شما میک دستا کتا اوشتاتگے تا پجرے بانگا۔ بلے۔ یکیں گلکار بوتا، انوگیں محفلا کہ گلکار کایاں، آ سے گانا جناں، شما گوٹ خراب بی، یا چار یا شش پاد کا، یا ای ترتیب اچی، آ زمان کے، ای زمان گلکار کے استان شچی ترتیب۔ اے منی خیال گوشی کہ ہنی گپ شی کہ مردم پیسرا مردم حب واہگ تیار تر بیتگ۔ نی مردم حب واہگ کم ترا کہ مردم آزاد تر ہیں۔ پیسرا مردم حب واہگ گیشتر بیتگ، مردم آرا اے سک بے دستور شوق بیتا سک۔ نی مردم شوق آ ڈولا پرشتگ ہنی آ پیسری وڑا چہ۔ تو ہما ودگیں دور یک گلکارے شریں بلوچی نام۔ ہاں۔ نامے ہستیں چو آ مقام آ عزت کہ شما تئی خیالا ترا لوٹی آ ترا دیگ بوتا، بلوچ قوم چی تو وش ئے اگا انا؟ ما بالکل وش واجہ، بلوچ قوم باز محنت وارم کہ بلوچ قوم بغیر تعلیم ما علمی منا نہ بیتا، قلمی منا نہ بیتا، اے اندازہ منا آورت کہ دا کہ مرچیگا، گڑا بس نے، شاباش نے باز۔ من اول خدا و شر کتا، ہما منی استاد و ہمیں قوم بیتا چونا یک دستوریا، منا ہاں دلبڈی داتا۔ یک کسانی زہیریگا ہنی نبی رندا گڑا ساز کرے گوشا ہنی نبی۔ درد کا ہنی۔ ہاں۔ چیا؟ ہنی وڑ نبی راہ بیتا تو شکر سازا میشکو، سازا رندا سو۔ دگہ بابتے گپے مشہور ہیں کہ تو ہر جاگہ روے گاڑیا سوار نہ بے، وتی سائیکل سرا۔ ای قصہ چطور ہیں؟ ای پرچا ای ترتیبا؟ بلے وجہ ای قصہ وشیں کہ چونا شر گپے نہیں، بلے من ما مڑے گوں۔ ہاں۔ اے قصہ وشیں کہ ہنی کیچ ءَ بگر تربت ءَ، داں اودا برو دریا دپا گبد و کلاتواں۔ اے دشت و نگر و کیچ ءَ، نگراں یعنی ہور انت و داں دریا دپ رواں۔ پیسرا ہنیگیں دورا اگاں مثلاً پر 10 لکھ مردم ہاں، بلے پیسرا 50 ہزار مردم و بیتا۔ بلے دنگتا چما مردم، بلکہ یک کماشے بچتا۔ شما نی ہما کماشاں یکے جست بکنے، ابا شمے اولاک و پیسرا ہر و ہشتر بیتگاں۔ شمے چون ہر و ہشتر ڈیگ وارتا مردم مرتگاں؟ انشاءاللہ یکے گواہی ندا کہ بے ہر و ہشتر ڈیگ وارتا مردم مرتگاں۔ اے گواہی کس ندا۔ کشوک و ربے مردم، ساہ کہ مردم ٹیم پورو بی مردم، ہم میری۔ اے چوناں شریں گپے نہیں، بلے من ما مڑے گو وش گپی ہے۔ بلے گاڑی کدے کوہے وت بی برزیا، بلے کوہی سامان مانا۔ اگاں تب دے لوارے چمدا زیرتے برہ کنے رو پہ کراچی ءَ۔ اے نہیں کہ رو دا ایر کا ہمرو رو تو کوئی آخر کے روچی کپی۔ اے ہوش و منا مان ہے۔ برو اے، او نا۔ اے وہ زید و زہر موت و ہمیشہ کچھ کپی۔ آخر کے روچی کپی من چمش ترسی دے۔ سائیکل کہ من گونے من گوشاں من وتا گونے من نی ہے منا اے چیز من نا کہ من گونے بلکہ ہاں کپی تو۔ نی من چمے وجہ ترسی گاڑی ءَ، گاڑی و ترسی چیزے و چونا۔ اچھا، تو ہمے وجہ چہ سائیکل۔ او ترسی سائیکل من گوشاں من وتا گونے، گوشاں بلکہ اے چیز کوئی کشتہ بھروسہ نے ترہ کا دور دے بد جندا۔ ہاں۔ 80 مردم گونا تے کبلان یک یا گونے روکا، اس را اعتبار کا۔ ہاں تو۔ چلے وجہ تو سائیکل گاڑیاں سوار نہ بے نزدیک وراگاں، ترا کراچی ءَ جاگے روگے رو کراچی ءَ تو چون کنے؟ کراچی گپ اش کہ مرد چوک انشاءاللہ نبوشی کہ برکہ من کراچی ءَ گاڑی اے کپگا دیتا، اگاں دا کپگا۔ بہ نہ رواں، ہر رنگے من اگاں ہما موت و مرگ با، بلے پہ سارا من ہوش و سارا نہ رواں۔ گڑا جہاز است، یعنی تو گاڑیاں سوار نہ بے، گڑا جہاز ءَ تو ولایتاں خلیج ءَ پروگرامی چیزی ءَ ترا مردماں لوٹے بلوچ قوم ءَ، گڑا چون کنے؟ گپ شنگ من زمین سرا کہ گاڑیاں من ترسی برزا کجام پیم با، جہاز ہم نہ، گنتر نہ رواں گو۔ ہاں نا۔ بل نگورے جندے کہ وتی ہما جاگہ جن۔ بلے وجہ منی پیداش وجہ ودا دشت بشلیگا جاہے گوشنتے نور محمد بازار، کودر نور محمد بازار۔ منی پیداش ہمودیں، گڑا بلا نگورا منا سانگا آورتا۔ او سانگا من ہمدا آورتا۔ اچھا، ترا چہ رند تئی چوشیں چوکی چیزی پڑا یا ہستیں تو آئی پڑا آورتا گا ہن نا؟ نگن ورگی چو گوٹ ہاسو۔ گوٹ ہستی۔ چو گوٹ آڈولے منا وتار نہیں، بلے کدے نگن ورگی گوٹ من چو داندان گیا ہاسو۔ یعنی پڑا۔ ہاں، ہاں۔ ایران وجہ من شتگاں۔ منا بورتگے بلے آ مردمان پما کار بیتا۔ ہما ڈولا کہ من گوشتا برو، ہما ڈولا شتا۔ و ہنچیں چڑھائی بیتگاں، چو برز بیتگاں، گاڑی یک گیرہاں کپتا۔ گڑا آخر ہمے ڈرائیورا گوشتا، دگہ پریشانا منا مردم نہ گوشت کہ برت نیمگا برو۔ او منا بس دگہ پرے منا، گڑا آ مردم پدا دوبارہ من نہ گوشت کہ برت ہم وت کاراں۔ بیزاری بیتا من، بچہ من صاف صاف تیز روگا نہ یعنی اشتا۔ تو مجبور کہ ایران گاڑی سرا شتگے؟ ہاں، ایران ما باز شتگاں، باز، یا چکری نہ اندازے بلکہ پنچ چکر ایش میں شتگاں، بلے گاڑی روگا، تیز روگا نہ اشتگاں۔ اچھا۔ بلے وہداں اے زمانگ نی من نرواں گاڑیاں۔ ہاں، نی نرواں گو۔ اشا گلے چاروکاں واجہ برکت بل والا کہ آئیے شما خیال و لیکہ اش کتاں کہ واجہ انگتا گوشی من گاڑی سوار نہ بوتگاں۔ و واجہ خوبی اشیں کہ تو ہر جاگہ بلوٹے، ہما ستا و ساڑی، بلے آئی وتی پرپٹے سرا کیتے۔ ہاں۔ ہمیں بابتا واجہ وتی ہرچی کہ ما زانتگا شمار گلیں چاروکانی واسطہ ندر کت۔